ما انگت چیک نہ کتا کہ ہپتمی آسمان ءِ تصور چی یے؟ کئے بزان؟ قدرت ءِ ہم حساب ءَ ہر چیز یعنی سرکلے توکا چکری، یک نیوکلسے توکا۔ زمین گولیں یا ماہ گولیں یا روچ یا استار مستار یا سمندر اوشین یا اوشین۔ مئے کرا پیرامیٹر نے۔ بلے تو کہ زمین ءِ جہل برزیاں گندے، مختلف ملکاں، اسکینڈینیوین ملکانی من نام ءَ گراں، ہنگری ءَ، فنلینڈ ءَ، سویڈن ءَ، ناروے ءَ، ادا 6 ماہ شپیں، 6 ماہ روچیں۔ مارا خط استوا ءِ سرا ایر کتا۔ قدرت ءَ بلوچستان ءَ را کہ ادے برزیں بھی جاگہ است، ادے جہلیں بھی جاگہ است، پسنی پیما۔ آخر آ مردم کہ 6 ماہ روچ، 6 ماہ شپ ءِ توکایاں، آ در بندن ءَ۔ اے تفریق چیا اللہ تعالی پیدا کتگ کہ مارا انچیں جاگہے داتا، بلوچ ءَ را خاص کر زر بھی داتا، خشکی بھی داتا، زر ءِ توکا ہزارانی قسم ماہیگ داتگاں۔ چھوٹا موٹا زر نہ بلوچستان ءَ را، بلوچ ءَ را۔ او فروٹانی توکا ہزارانی قسم فروٹ۔ چہ ناہا بگر اورماگا۔ داں بادام ءَ خشک فروٹ ءَ سر بہ بئے۔ کوہنگے کوہیں کلات، کسی پت ءِ میراث نیاں، ما گوں سگاراں گپتگاں۔ شمیم صاحب، مئے گوں پتو کہ چوتے ہیں فارغ کاں۔